ميهڙ واقعي case ۾ Peoples Party M P A Sardar Khan Chandio جي ضمانت منظور، برهان خان چانڊيي جي ضمانت رد، فوري طور گرفتار ڪرڻ جو حڪم، ام رباب طرفان سردار خان چانڊيي جي ضمانت خلاف سنڌ هائي ڪورٽ ۾ وڃڻ جو اعلان. چانڊڪا ميڊيڪل ڪاليج جي شاگردياڻي ڊاڪٽر نوشين ڪاظمي ڪيس ۾ وڏي اڳڀرائي، سنڌ هائي ڪورٽ جي چيف جسٽس معاملي جي عدالتي جاچ جي منظوري ڏئي ڇڏي، ڊسٽرڪٽ اينڊ سيشن جج کي 30 ڏينهن ۾ جاچ مڪمل ڪري رپورٽ ڏيڻ جي هدايت، ڊي سي ۽ ايس ايس پي کي عدالتي جاچ ۾ مڪمل سهڪار ڪرڻ جو حڪم. سپريم ڪورٽ جي اڳوڻي چيف جسٽس ثاقب نثار جي آڊيو بابت جاچ جي درخواست تي فيصلو محفوظ، اٽارني جنرل خالد جاويد جاچ ڪميشن قائم ڪرڻ جي مخالفت ڪري ڇڏي، سندس چوڻ آهي ته جاچ جي صورت ۾ راڻا شميم ۽ نواز شريف جي ڪيس تي فرق پوندو. وزيراعظم عمران خان چيو آهي ته سي پيڪ پاڪستان ۽ چين جي عوام کي مضبوط فائدا پهچائي رهي آهي، رٿا جي شروعاتي فيز جي منصوبن پاڪستان جي معاشي منظرنامي کي تبديل ڪري ڇڏيو آهي، منصوبو جٽادار اقتصادي ترقي جا مضبوط بنياد رکيا آهن. پاڪ فوج طاقت جي بنياد تي جنگ بندي واري ڀارتي آرمي چيف جي دعويٰ رد ڪري ڇڏي. پاڪ فوج جي ترجمان ميجر جنرل بابر افتخار جو چوڻ آهي ته ڀارتي آرمي چيف جي طاقت جي بنياد تي سيز فائر واري دعويٰ غلط ۽ بي بنياد آهي، ڪا ڌر به ان کي طاقت يا ٻي جي ڪمزوري نه سمجهي، پاڪستان سرحدن جي ٻنهي پاسي ڪشميرين جي حفاظت ڪرڻ چاهي ٿو. پيپلز پارٽي طرفان ڪراچي کان اسلام آباد تائين لانگ مارچ جون تياريون تيز، صوبائي وزير سعيد غني ۽ ٻين طرفان لانگ مارچ جي انتظامن جو جائزو، سعيد غني جو چوڻ آهي ته 27 فيبروري جو لانگ مارچ هڪ نئين تاريخ لکندو، بلاول نااهل، نالائق ۽ سليڪٽڊ مان ڇوٽڪاري لاء اسلام آباد طرف مارچ ڪندو. سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني چيو آهي ته ملڪ جون حالتون خراب آهن، بهتري لاء چونڊون ضروري آهن، مخالف ڌر جو به اهو ئي مطالبو آهي ته عام چونڊون ڪرايون وڃن، سنڌ حڪومت مڪاني چونڊ جي تاريخ ڏئي ڇڏي آهي، اليڪشن ڪميشن ٿڪ بنديون ڪندي ته چونڊ ٿيندي، سپريم ڪورٽ مڪاني قانون بابت حڪم ڏنو آهي، ڏسجي ته سنڌ حڪومت ڪهڙي تياري ڪئي آهي، 11 فيبروري تي اسيمبلي جي اجلاس ۾ خبر پوندي. حيدرآباد ۾ محافظ هٿان قتل ڪيل ڊي ايس پي ميرپور ٻرڙي ۾ مٽي ماء حوالي، دهشتگردي ٽوڙ عدالت جوابدار کي 7 ڏينهن جي رمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو، سنڌ ٽي وي نيوز طرفان واقعي جا سي سي ٽي وي فوٽيجز هٿ. ڳڙهي ياسين ۾ بدامني خلاف مڪمل شٽر بند هڙتال، شهرين جو احتجاجي مظاهرو ۽ ڌرڻو، اڳواڻن جو چوڻ آهي ته ڳڙهي ياسين ۾ بدامني وڌي وئي آهي، ڦرلٽ جا واقعا معمول بڻجي ويا آهن، پوليس امن امان قائم ڪرڻ ۾ ناڪام ٿي چڪي آهي. شهدادڪوٽ جي سيلا شاخ مان پيرسن واپاري قربان جوئي جو لاش هٿ، پوليس واقعي بابت جاچ شروع ڪري ڇڏي. ميان صاحب ڀرسان بيگاري ڪينال ۾ ٻڏي ويل ڇهن ورهين جي نينگر جو چئن ڏينهن کانپوء لاش هٿ، وارثن کي بيهوشي جا دورا، علائقي ۾ سوڳ. آسٽريلوي ڪرڪيٽ بورڊ پاڪستان جي دوري جي منظوري ڏئي ڇڏي، پاڪستان طرفان آسٽريليا جي دوري جي نئين شيڊول جو اعلان، پهرين ٽيسٽ ميچ 4 کان 8 مارچ تي راولپنڊي ۾ کيڏي ويندي. I C C fast bowler Mohammad Hasnain جي بالنگ ايڪشن کي غير قانوني قرار ڏئي ڇڏيو. پي سي بي طرفان محمد حسنين جي بالنگ ڪرائڻ تي پابندي. پي سي بي طرفان جاري ڪيل بيان ۾ چيو ويو آهي ته محمد حسنين کي پي سي ايل ۾ وڌيڪ شرڪت جي اجازت نٿي ڏئي سگهجي. ۽ پاڪستان سپر ليگ سيون ۾ مقابلا جاري، ڪراچي ڪنگز ۽ پشاور زلمي جون ٽيمون آمهون سامهون ٿينديون، محمد عامر سميت ڪراچي ڪنگز جا ٽي رانديگر اڄوڪي ميچ نه کيڏي سگهندا.